واحد جوج ثلاثة سير عليك. ولعب نتفرجوا نشوفوا جو روغن جوي دياز كيدوي على الكين واريفز. مرحبا مع جون ويك. Scene in the train station, the chick with the violin, also she puts that thing away, she takes the silencer out. Did you see Egan in that? Egan Machado? Yeah, I've watched it twice, I haven't seen Egan. Don Machado Lickley, Gary. Lickley Training Man. Ben في فيلم المارشال. Why? Ben, شو واحد فيلم Ben في فيلم. Egan's the spy, plays a cab driver. So the other thing I can think about is the fight he had in the garage with the cab drivers when he was fucking shooting at him and all that shit. How nasty. Fuck. Mighty Mouse's armbar. How about John Wick's armbar? It ends with a shot to the head. It ends with a bullet to the head, his armbar. Who got that? He clamps shit, he drops back, and he goes, bah, he lifts your head with his foot. Da, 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 da. That's the armbar. Fucking Mighty Mouse picking up a guy. Fucking Ray Berg. That fucking armbar that he does is Ray Borg. Ray Berg. Hey, you know what? I'm realizing your computer is having problems with the internet. Mine is not. My computer is not at one. I just switched to routers. Routers? It's the Wi-Fi router. Oh, you were on. So that was on Wi-Fi, and then you went to Ethernet. Is that what you did? Switching back and forth between my router. Oh, I see. No problem. This is for real. Joe Rogan. Well, he's obviously got a Machado jacket on, so they must have been doing some. But I'll tell you what, like, all the jiu-jitsu moves and the judo was 100% legit. Like, there was no, like, shenanigans, like you see him throw somebody around and you don't believe it. Like, even his front kick, that's a legit front kick. Look, he's doing real shit. You know what else he did that was real? He did a lot. Look at, he's doing all this fucking strength conditioning, footwork moving. He's doing all these rules. Another thing that he did that was super real was he did a lot of tactical firearms drills, like a lot of close range handgun shit, where he's, you know, shooting at steel targets that pop up and hiding behind things and turning corners and shooting at targets real quick. Like, legitimately looks like he knows what he's doing. So have you ever had a chat with him? راه الساط راه كاين اللي في هوليوود كيضرب الساط الغبرة، كاين اللي كيضرب الهيروين، كاين اللي كيضرب كوكايين، المات كاع. الهيروين في هوليوود؟ على مال ويتني هيوستن، ويتني هيوستن كانت الغبرة. لا، كتضرب الكراك. لا كانت الكوك. كوكايين. جوي دياز كان صرف لها. شي العرب هاد اللعيبة. كيشكون هو راجل اللي راجل واحد راجل هو اللي خص يخرج عليها كان هو الماناجور ديالها سميت راجلها مارش اللي هو اللي كيقول يو كانت تاتش ذيس الام سي هامر ام سي هامر ويل ام سي هامر هو راجل الودني ويل يا صاحبي انت هو اصاحبي هاد القلاوه هذاك هو اللي ام سي هامر عطاه زكو واحد الوقيت هذا هو الماناجور ديال ودني ماشي ماناجور ديال راجلها راجل يعني كان عاود لنا حسن العمودي شكون حسن كان عزيز عليه ويتني هيوستن بقاش فيه تبداش بغبرة وقال لك الماناجور ديالو ما عقلتش واش راجل ولا لا في داكشي اللي قال كان كيقول لك زعما الماناجور ديالو كان كيقول لها ضربي الغبرة باش تطلعي سيغ سان وشكون يمقاو وراه يمكن هي والماناجور ديالها من جاو عند جوي دياز يتقداو معنا لا الام سي امر كان واحد لقيت البلاك كوميونيتي كانوا لقيت الام سي هامر كان عطاس كل حيت البلاك كوميونيتي داروا فيه
حيت دار هاد دار واحد المهم بلان ما كيشوفش معنا الفيديو دار واحد الاد ديال كي اف سي كي اف سي ولا قبل اللعيبه حقدوا عليه حيت دابا فهمتي كاين ستيريوتيب ديال العز كيضرب تشيكن في امريكا وسط اخونا الصاد سمكي هكتي كيدانسي على هو التشيكن نانانانا كاين تاش ديس كاين كاش يو هاف تو ايت ذيس اوسن دوغ داك جاست اي اخونا انت كياخذ التشيكن وين كتحط ليه فمو وكدير روطاسيون بوحدها وكياكلها اللعيبه ديال شكون اللي كان دارت اللعيبه الرسميه هادي اون بليس ماشي الكليب هذا البول موني كيدوي على الام سي امر معطاسكو على ود الكوميرشال واصو مشي طاسكو بالله ولا اسمع شي يلا شوفوا واش كاين ماشي Is this nigga's mama still alive? He could go to his grandmother's house and get a free piece of chicken better than that popcorn shit. Popcorn chicken. That a bitch. Well, what white man had the nerve to go talk to MC Hammer? A ham? Look. Ew. No, no, no. You catch it with those big nigger lips of yours. We know you won't miss. دونك كيلو شنو هو الباب كون شيكن وصل الباب كون بالبيسام وكذا الباب كون بغيت نقول لك داك الشيء سميه شنو اللعيبه اللي كدردر على الكرامبس ديال الخبز الكرامبس مع البيشاميل يمكن ولا ديك اللعيبه صفرت البيض الله يستر تخيل الكرامبس كدردرهم مع المهم اون سوا باش تقاد جوستمون الكي اف سي ما عارف انا خاصك تكون تشد الطرف ديال اللحم ديالك تدردرو في البيض باش تلصق فيه الكرامبس ديك الساعه لا شابلور لا شابلور لا شابلور هي الكرامبس ديال الخبز وكاش حاطهم فوق ديك اللعيبه بالبيض كيشناو باب كورن تشيكن باب كورن فمنو راه تقدر تكون بهذا داكشي ديك لا شابلور على باس ديال الكورن الدقيق ديال الدرام الدقيق ديال الدرام المهم حيت دابا الخبز ديال الدرام قاوي بصح دابا حنا كندويو لي دي ريفيرونس شنو يقدر بنادم ما يعرفهمش خصنا نشرحوا للبشر لي ريفيرونس اللي كيدويو عليهم MC Hammer والكايس MC Hammer يكون بلاصار كيعرفو يمكن لا MC Hammer المهم كان مغني في امريكان امتى ما عرفت المهم عزي كان مجوج بويتني هيوستن كان غبار ويتني هيوستن تي كتغبر لقى واحد النهار في الهوتيل اوفر دوز باق الله يرحمها مسكينه بول موني اللي كان اللي مطلع دابا على MC Hammer بول موني كوميديان كوميديان اغلبيه السكتشز ديالو كيديرهم على ريس كيعرف فيهم الوايت مان وكيعرف فيهم بالمرات البلاك مان ولكن هو فهمتيني بحال قلتي بلاك اكتيفيست وانا جوني هاي قاعده الرياكشن ديال هاد اللعيبه هو طلع البول موني بول موني راه شد الرونسون طلع عليه هو تدامبو ولكن اللعيبه في ديزني بصح على بصح ديزني شحال لول ديزني الصاط راه كان الصاط نازي ما النازيز اللي تعرف راه كان ما كان ماشر مع الخونة اللي كان داير سبيس بروغرام اللي كانوا جابوا الامريكان من الاساس اوبريشن بيبر كليب فوالا اوبريشن بيبر كليب خونة كانوا راه كان نازي كانوا اللي كي كانوا اللي كيصيب الصواريخ لبالي السيع لا بروغرام قوي خونا طن سالت الحرب هتلر سوادي زومات الله اعلم خونا شدو امريكان الناس قالوا لي اجي فيا ايسي راه هو اللي صيفط اول سبيس شيب للقمر ابولو ماش لا اول وحده مشات ابولو المون لاندين ما ابولو غير ارمسترونغ هو اول واحد حد رجل ليه في القمر كاين سيكليس وكاين سيكليس كاين المغني وكاين الاسترونوت ولكن الارمسترونغ العز اللي كيضرب طرونفي فوالا شنو هي الاغنيه وشكونها
هيدرو جاك. لا مش هيدرو جاك. لا مش هيدرو ري تشارلز. قلت لك ديزني الصاد شي حال هذا كان كيدير شي هيبات ولا هرم على القلب كان كيدير القصات اللي تبع المعزية فاندومين عقل شي لا العزية مولة طوم بحال العزية بحال العزية خدنا مقدر عدا واحد الثلاجة كبيرة اللور كان كيدير كان كيدير العباد ديال شنو ديال السفاري كاش مشي للسفاري انت بلاياك كدخلو لاجان كاش مشي كيشدوك الكانيبا الكانيبا الاول لي زابوريجين اول فوا ما دوك لي زانديا كنت شاو جس باسكو كيديرو شي حاجه مع هذاك كيفاش كيديرو شي حاجه مع هذاك شي شي هذا الطامبو قالت على الطامبو الفيل واه Go over there to those Indians. Ask the Indians. Go over there to the reservation. Ask. Go over there. Go over there. Go over there. Go over there. Tell them the Arabs have attacked us. What can we do? Go over there. They said we don't want that. And do what you gotta do. We gambling. We gambling. Crazy. Go over there and talk to them. My Indian friends told me don't touch. Can you talk to me? انا اللي ما عارف الانديينز عرفتي الريبريشن لي الريبريشنز لي طالبين كي طالبوا بالبلاك كوميون اللي دا وكانوا لا ميم شونس داروا الوايت بيبل وداروا مع الانديينز والريبريشنز اللي داروا مع الوايت بيبل ما عرفت من الانديينز طالبوا طالبوا ريبريشنز وحق راه من واحد يجي واحد النهايه راه من حقهم خوتنا الصاد عطاهم بهادشي ديزوتوريزاسيون لي كازينو دابا الانديينز الصاد من الكوميونيتي اللي ويلثي في المريكان واحد الابيزود في ساوث بارك هذاك اللعيبه صافي وراه عندي يسرح عندهم كازينوات بزاف في ذاك الابيزود كيقول لك يقول لك انديز كي كيفرقوا البلانكيتس انفكتي بالبليك علاش؟ طاعهم علاش؟ ما صار بغاو ينتاقموا فهمتي ساوث بارك ما كيضحكش ما مسوقتش ديك المهم الانديانز بغاو ينتاقموا دوك يفرقوا البلانكيتس فيهم طاعون من بعد شناو باش باش الفيلاج ديال ساو المدينه ديال ساوث بارك تقدر تدبر على العلاقه باش تداوي جوستومون بنادم اللي خدا البلانكيتس شدوا الطاعون مشاو للكازينو مشاو للكازينو كانوا جامعين العلاقه دايرين كوليك دو فون ما شناو كوتيزاسيون ديال الفيلاج كامل هزوا الباكتول كامل اللي جمعوا داو الكازينو لعبوا الرولات الرولات لعبوا فيها الاولين في الكولر فهمتش البلاك كل الريد طلعت المره دوبلو لعبوا المره الثانيه طلعاش لعبوا المره الثالثه مشى قلاوي كان وما يمشيو يتقاو وصار اللي في الطاون ماشي وصار قلت لك اللعبه عطاهم كازينوات عطاهم كازينوات اللي زان ديال دارو راه يدير الله لا عارف انا في كندا الصاط انا ولي عمي ديك كندا دير لهم واحد لا زون بحال كتي انديبوندونت كاين واحد لا زون ابارمون انديان كونتري ليترالمون انديان كونتري سبيكر ديال الديمقراط لا سبيكر ديال الكونغرس ديال الوايت هاوس المهم سبيكر اللي كاين في الكونغرس ديمقراط اختنا فهمتي سوا ديزون ووك شكون ديك خدنا اللي ديما كتكريتي كترامب ديك الكوب كاري ديك اللي قلت لك عليها مشات الاي او سي لا ماشي الاي او سي اي او سي الاي او سي الاي او سي مكسيكان مكسيكان هذيك شي از كريزي بيتش لا دي سبيكر هذيك شارفه هي اللي قلت لك مشات للصالون كوافير بوندون لا بونديمي مزكوش واو لا هي عرفت شنو كتقول لك ما شنو هذيك كتقول انديان كانتري هذيك كتقول امريكان كتقول انديان كانتري شد القلاوي خوتني شدو باطو عياو كولونيزاو قتلو لي زانديا ضربو تمارة خوتنا اصلا سميتها نانسي دخلو لبري سميتو دخلو لكازا طايفو معاهم سميتها نانسي كنيشة بيلوسي شنو طافا جالسة لا شنو نانديا زانديا القلاوي كيسميو راسهم ما شنو خاطش اللعيبة ديال الجودو لي زانديا نو
كولكا كتزاد الكولد كتزاد الكبالوك كتشوف مارش حمامه جات وكفاش في الارض خلات الريشه طلعاش كتسمي بيجون بلوم دو بيجون كيسميه هو اللعيبه بحال هادشي وولف سبيريت لخوتنا كنبقاو ديال في النيفو ديال اللعيبه سميت ديك ديك ديسانيمي ديال كشحال هادي لا ديال العود عقلت على ديك ديسان ساطر على ديسانيمي فاير سبيريت شي لعيبه بحال هكا ولا سبيريت نيل سبيريت سبيريت تصور اصاحبي شو تيلمون فاكت اب لي ديسانيم دابا راه دابا لي ديسانيم دابا لي جينيراسيون لي جين راه بلو فاكت اب بلو فاكت اب لا تي لي تفرج اخر ديسانيم انا كنشوف وفهمش باللي بنادم بدا كيفركل بدا كيفركل الفرج ديال بصح من جهه الناس اللي كيقادوا لي ديسانيم نيل ادفنتشر تشايم شنو الادفنتشر تشايم واحد اللعيبه littéralement psychédélique ça. Le vilain, c'est le roi des glaces, le machin, l'ice king, le machin. Andou l'hia. L'hia ديالو كتقسم على جوج. وكيطير باللحية ديالو ويجنى. ما تدري عادي يا اخي. لا ما عادياش الصاد راه صاد. راه تقرقيم ورا تقرقيم كيكو سوفت ولكن ما كنقول لك عاود الصاد عاود سوفاج كيمشيو يشدوا الكاوبويز كيبغيو رايديو فوق منه خونا انرايدابل. ومن بعد خونا كيعلق من المهم فهمتي تروبو ديال العودان سوفاج كيعلق من الحبس ديال العودان سوديزون كيمشيو لمعات البلين فيز وما تخربش وخونا العود كيتلاقى مع عوده وهي فوز ان لوف ويز هير شي فوز ان لوف ويز هيم وكاين واحد البروسيس ديال سيدوكسيون ما بين العود والعوده ومن بعد كيبين لك العود والعوده كيتحاكوا ريوسون زعما راه ايس از لوف وانت انا باقي صغير كنتفرج في تيو ومتيق من العود هي لوف العوده كيفاش لا تخرب عقلت علاش شو ما عجبنيش انا ديك الصغير فاش عيبه والله ما عجب انا واش تفكر معايا الايس ايج ايس ايج راه الهرباص الايس ايج كيعجبني الايس لا مقود الكره الهرباص اكوري فهمتيني هذاك الكوري بري هيستوريك المقود في ايس ايج كامل بري هيستوريك اكوري صار تناول البلوطه كيتبع التجامع بلوطه كيقسم على ربايس بيرك كيدير لهم الروينه فهمتش كيدير لهم افالونش كيقلب على البلوطه حيوانات كاملين كيهاجروا الصاد حيت كاين الايس ايج وخونا نضارب مع بلوط الفيلم كانوا نضارب على بلوط شويك لي زيكوري عندهم مع البلوط شويك سميت داك الحيوان واش الكسلان اللي كان السلوث واش الكسلان هادي هذا بري هيستوري كسلان سليمان كاجبنا واحد خي اقل شي هذا تخي شو بس الناس يفهمون اش كنقول المهم هذا واحد خونا قاوري ماشي اكسبات غير قال لي راسو يرجع للمغرب على باص رجع للمغرب حيت كان تابع واحد الساطا ومهم المهم راكم عارفين اللي معو كان فوالا واري اسمح لي الزرك اسمح لي الزرك وما علينا من سليمان جاب لنا السلوط للدار قول لك دي وريتي لي يا صاحبي دابا نديرك الكسلان صاحبي سمعينا من بعد الصوت الله يسمع لك الصوت تاع البودكاست بدا ام بوليتيكلي كوريكت من الاول وات ذا فوك دو يو اكسبكت ما صاحبك كدويز صاحبك هذا شنو جاي رايت اكتيفيست ال جي بي تي كيو كيو ما عرفتش ني بليز بليز هذا الكرم مركز شحال هذه دوك شوف راه نكرم اوكي حنا فهمتيني هنا كنكريتيك الناس فهمتيني ماني عايكي تاع ماني عايكي تاع حنا عندنا حنا وي ار نوت ديسكريمينينغ بتوين جندرز بتوين ريسز Now everybody's getting insulted in this podcast. He hates all you motherfuckers. I hate all of you motherfuckers. Black, white, gay, heteroman, we don't give a fuck. What's that? Gay, straight, much now, what is bisexual guy? It's just bisexual. It makes you bisexual guy. Bisexual? What do you mean bisexual? It's just clear. قبل ما ندخلوا من الجندرز دابا حيت غنبداو نرانتيهم واسالي واش خرج حيد هادشي من بعد وقتها ديك قلت لك العود هذاك الكسلان هذيك الكسلان وي الكسلان ما سبع بري صارك سبع مع ماموت
ماشي جس بلا دي كان سمينو اللونج سايبر الماش السايبر تايجر شنو دي كان الفورم ديال الماوتن لاين ولا شنو اللي عندو لي كانين خارجين من الماش فانكس عندو الفانكس ماشي على الفانكس دوك على الوجد وما علينا بقى في الايس في الايس ايج 2 3 هاش كاين بزاف صافي الكسلان كانوا 3 كاين 3 فوال الكسلان واحد لوقيته كيكتشف سكي في لافالونس اللي كيديكلونشيها لي كوري حيت كيقلب على البلوطه وكيقسم ايس فاك راك المشكل كاع لي ديسانيمي ولا بدك تكون فيهم شي قصه حب حتى الماموت غيتلاقى مع ماموتا وغيديروا وليد اللي ما كنفهمش بالله علاش ديسانيمي ديسيني لواحد واحد واحد هاد البوبولاسيون عندها واحد لاج اللي باقا ما كتعرفش شنو هو علاقه بين راجل ومراه علاش تدخل في لو ستوري على علاش ما عرفش علاش ولكن علاش هادشي علاش كتلقى بنادم كيسيمبي وانا هذا هو المشكل علاش صاحبي الدري صغير خصو يعرف من قصد لي ديساني من بازي على قصه حب صاد الدري صغير ما عارف والو الدري صغير بغي غير يو جاست وان هاف فان فهمتيني اجي نشوف ديك الشي صغير نعم شنو هي لا كونسيبسيون ديالك على لا ريبرودكسيون شي لي زيتر هومان كيفاش كنتي كتفسر انت ما عرفتش وا اش نقول لك شحال بينكم شي قصه سنين دونك انت كشهر سنين ميتزاد تختي وا جيمونجي تما كتفاهم تما كتفاهم ديك وقيتي كتفاهم وفهمتي الكري شويه كتفاهم ولكن باقي عقل بريمير كنت دويت مع واحد خونا كيقرا معايا صغير ورك كنا صغار سميتو اناس قلت ليه كيفاش كي كيفاش كيتوالد ولا كيفاش كيتزاد بيبي قال لي كيتباوسو وانا قلت لي لا ما كيتباوسوش راه ما عرفتش شنو كيديروا ما عقلتش اوكي ملي كنت تكون ساكن في المغرب بساط و اوكي ما كنتش تكون اوير بهذا اللعيب هذا في المغرب نو في المغرب لا هضر شي شي لعيبه مقوده بزاف المغرب المغرب الدراري الصغار كيخسروا بكري عادي الهضره كتفهم شنو مع الشنو وانت ما تنساش هو اللي يخسر معاك الهضره في المغرب ويكسر التحوه وكلكو صوت غتفهم واش فوا كونس بوزي دي كيسيون غتبوزي دي كيسيون غتفهم ولكن قبل ما تبدا تفهم هاد اللعيبه شنو واش عمرك سولتي عمرك درتي شي ريفليكسيون على هاد اللعيبه واش مارك دير اي تو دو مارش تصيفط كيسيوني راه ما تعرفش كيفاش غتكتشف شي نهار كنت درت هذا الصاط واش كنت كنقول كيفاش كيتزادوا الدراري غادي واحد السؤال باقي براوش ما فهمت هذا السؤال وجودي هاد السؤال وكنت كنحاول نمشيش بلا ما يعطوا شورت شي فيك يا سلام كنشوف قال اللعيبات اللي كيتزادوا فيهم الدراري في مون انتوراج ديك الوقيته هذا ما عرفتش العائله وكنقول شنو هو البوان كومون بيناتهم كنت كنقول راه العراسي ما عرفتش كنت كنقول راه العراسي ومن بعد كنقول لا علاش العراسي شنو واش القصوص واش الجوق واش الشطيح واش غير حيت عرس وحتى شي وقيته في العرس ما كتكونوا علاقه انت وبين عرفنا كيفاش عرفتي انت ماشي كيفاش عرفتي ولكن صادق كنقول لك هذا هذه في لونسانس ديال الطفوله فهمتش بعدا ما عرفتش ما عرفتش زعما ميم با زيد اسي سيتون ماشنا انا راسي غادا تقول كيفاش كتقول شنو هو البوان كومون لا كونكلوجيون اللي وصلت ليها انا قلت هو الجوق طفا علاش هادشي كاين شنو كاين في الراس كاين فيستان كاين ما كيشطح ولكن شنو هو اللي ما كاينش في دي سيليبراسيون اخرين هو الجوق اسانسييل اتس فاكد اب اتس فاكد اب في الكوريلاسيون عطيني لوجيك ما عنديش اللوجيك شوف راه واش كادي تصدين كاين جوق دونك كاين علاقه جنسيه كنقول انا بلي الجوق لا ما كانش عندي كاع في راسي لا بوسيبيليتي ديال العلاقه الجنسيه كاع فهمتش كيش باروش ما فاهم تقالو ما عارفش يلا كنت نتعلم ندوي يلا ساليت لا ماتيرنيل يلا طلعت البريمير و جو مي بوزي سي جور دو كيسيون واش بيني وبين خجي سبع سنين فهمتش دوكو جيماجين كو ا 7 ans درت هاد لا ريفليكسيون ماكسيموم فهمتش ماكسيموم سبع سنين كنت جنيت سولت راسي حيت واحد لقيت كانوا باغيين يدخلوا شحال من اكتيفيست مغربي ولا مغربيه بغيني كانوا شحال واحد لقيت كانوا ناضوا قال لك خصنا نديروا ليديوكاسيون سيكسيوال في بريمير لا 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 ما كاينش شي ادكاسيون سيكسيوال خاص الدراري الصغار يعرف فاش كنت صال في الكوليج الدراسه ديالي كانوا بحال داكشي داروا طونطاتيف ديال ادكاسيون سيكسيوال في الكوليج سلامات ما نقولكش نطرا البنات جمعوا مابار داو لهم بروف ديال التربيه الاسلاميه حنا جابوا لنا بروف ديال التربيه الاسلاميه دافاك جوكو كيجيبوا لك السيكس اوبوزي باش يدويك على واش كيفاش صحوا لك هادشي
باش نروحو نتقلو ان سوا كان شي لي كومبان دي سنسيبيليزاسيون كونتر لي ام اس تي فهمتي صحاب لي وحنا في الكوليج كنتحواو بلا حتى ديك الساعه كاع اصلا كنتي كتكون في الكونسيبسيون ديالك كتقول بان الدري في بريمير راه يمكن يفورنيكي شوف بريمير مين كاينش دري يفورنيكي في البروغرام في البروغرام ديال بريمير كان الصاد في النشاط العلمي كان تو كان تو عند الانسان انا باقي عاقل ديكسيونير ديال جونيور كان في العراق وهاديك لاناتومي ولا الكور هومان في الديكسيونير عادي ولكن راه كتشوف مرا عريانه وانت باقي صغير كتقول وات ذا فاك البيس كتشوف وانت بالنسبه لي جو خوتي الدريه تقول له تشوف الكور ديال الراجل العريان وات ذا فاك من غير الا بدلت شي نهار مي انا خويا انا بالاكسبيريونس ديالي بيرس اوف بريمير حتى انا كنت كيفورنيكا صح وبين هادي كاش فورنيكا بصبعك زعما شاور ما كاينوش اصلا لا ولكن كاين باش تدخل ايدوكاسيون سيكسويال للدري عندو صاحبي 5 سنين 4 سنين راه سي لا ميرد صاحبي وا سا ديبوند كيل كوتي غادي تابروش فهمتي صراحه سي صعيب صعيب سي كومبليكي وحتى هو المشكل باغيين يدخلوا دابا حيت البشر كاين دوك لي زاكتيفيست لي واخا ما عندناش الكونسيبت لا فاك لاكتيفيست شوف غير انت اش كيبان لك كرايش و رو نو حيت دابا حنا ما مشيتيش عند بالوك صغيره اش قول لها راه غدوا لي عندنا في المغرب باقا ما عندناش الكونسيبت ديال الكونسيرفاتور فهمتي رايت وينغ ليفت وينغ ما كاينش رايت وينغ ليفت وينغ كاين كونسيرفاتور كونسيرفاتور هو يستي واحد سلام شو واحد تقول خوني تقدر تقول ليفت وينغ هما بحال لك شي في المغرب حيت كاينين هما الاف جي كاين اف جي المهم هادوك اصلا كيقول لك فيديراسيون دو شنو هذاك سوا ديزون لي انتيليكتويل ديال المغرب اف دي جي ولا اف دي جي شكون عارف لا اف دي جي فرونسيس دي جو اسمح لي كور لا صاحبي كدو على القمره نخدمو بوليسي اسمح لي ما تسقاش المهم بارتي ديال عمر بلافري في سميتهم كاين لا غوش دوكو هادوك غادي تكونوا دو غوش اصلا في اللعيبه اللي كيبروبوزيو واخا ان سوا راه الحمد لله راه ماشي ليفت وينغ ديال ماشي ليفت وينغ ديال الزوامل ولكن ليفت وينغ ديال نقول ديال السوسياليزم واخا ما عرفتش انا تقدر تتفق معاه ما تتفقش معاه ولكن اصلا داكشي اللي كيبروبوزيو سي ريزونا اش كيبروبوزي كيقول لك مثلا تنقص من البيدجي ديال الارمي وديال القصر وغادي تصيفط البيدجي ديال ليديوكاسيون سي ريزونا علاش لا سورتو كو البيدجي ديال ليديوكاسيون واخا مقدر واخا ما عرفتش شناهو ما ابارامون سي با سوفيزون ما عرفتش واو تاني كاين هضره اخرى عاوتاني بواحد في امريكا دابا كاين دو ديسكور كاين ديسكور ليفتي سوسياليست كاين ديسكور كاين ديسكور فري ماركت كيقولوا لك الصاط من المشكل ديال التويشن دابا اللي كاين في امريكا غير علاش حيت كاين الجوفرمنت انترفينشن علاش حيت الجوفرمنت كت غارانتي سميتو لونز للستودنتس في امريكا كما كانش الجوفرمنت كت غارانتي لونز للستودنتس الانترست ريت ديال لونز غيطلعوا دونك سوا ديزون الستودنت مع الانترست ريت ديال لونز غيطلعوا ستودنتس ما غيكونوش انكوراجي باش يتسلفوا بزاف علاش الانترست ريت طالعين الجوفرمنت داخله في اللعيبه الانترست ريت هابطين دونك بنادم كيتسلف بزاف دونك هما قالوا الفري ماركت اش غيطرا لما خرجت الجوفرمنت من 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 تويشن غادي يطيح حتى ما نجيو غتكون غير شي كيسيون دو de de d'offre et de demande علاش حيت اون فوا الانترست ريت غيطلعوا بلاد ما غيبقاش يفكر في الكوليج بزاف ما بقاش يبغي لوني حيت غاليه بزاف دونك اليونيفرسيتيز براسهم غيبداو يكاتيو البادجيت البادجيت الاغلبيه ديالو فين كيمشي كيمشي فلاما السالاري كيمشي في سوا ديزون يونيفرسيتي اوتيل 5 ايطوال اه لا ديالهم ديال الكامبسز مع شنو سبورتس انفراستراكشر اللي هربا شنو في البرنابي لايبك شرم البرنابي وكاع في بروغرام سباسيال شوف كانوا دايرين بهذا الكاليتي وصاحبي اليونيفرسيتي اوف رينو نيفارا عندهم اصاط سيميلاتور ديال الزلزال واش تلق عليه واد وي مازال نقدر نقول لك مثلا سيميلاتور ديال الزلزال انا جوبونس كو سا سخي جوستيفي داكشي كيقرا الجيولوجي فور ساينتيفيك ريزونز نو بروبليم ولكن انت دير لي ستاد ستاد فيه 13000 واحد وزيد عرض على اي اس بي ان باش تبرودكاست في القلاوي ايش الاخر هذا واش كيقول لك كيدخلوا شي كوميسيون ولا تريكروتا شي واحد فيهم الدرافت شاف الان اف ال كيدخلوا بتقالوا الكونترا ديال الدرافت كيخذوا الاثليت صافي نو
صافي كي دخلوا شي حاجه في الشيك ديال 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 الكوليدج فوتبول ورا لي درو ديفوزيون اي اس بي ان وفوكس سبورتس راه زبات العاقه عاود عزيد عليها الادز دونك لي درو ديفوزيون كيدخلوهم لي زونيفرسيتي اون سبور واه عاد كلشي رونطابل داك الشيء عاد داير بحال هكا لو كان كيعاودوا ريانفيستيو في داك الشيء خصك تعرف بان رونطابل علاش لا في امريكان سبورتس بروغرام اس ون اوف ذا موست فوكين امبورطانت ثينك اللي كاينه في اليونيفرسيتي لا ممكن والو دونك هاد العيبه اللي طلعوا الانترست ريت بنان ما يبقاش يمشي لليونيفرسيتي اليونيفرسيتي غيديروا يقولوا ما بقاش عندنا بزاف لا دوموند خصنا نادابطيو البري ديالنا دونك غادي نقصوا من البيدجي ديال سبورتس بروغرامز وغادي نتكونسونطراو على القرايه والتويشنز غيهبطوا دونك بنان ما يولي غتكون غتكون التويشن افوردبل فور ذا ستودنت واش فهمتيني هذا هو المشكل هادي اللعيبه كان قالها بيتر شيف ني واه انا قالها بيتر شيف زعما كان كو هاد غير حيت اللونز backed by the state or by the government ما هاد اللونز مقدرين لليونيفرسيتي يقدروا يحطوا اي برايس تاك بغاو وفي الاخر ديما غادي يكون ستودنت مسلف باش يجي يقرا عندهم حاجه داك الثمن حتى واحد ما يقدر يخلصو وغادي تسلف غادي تسلف اون بلوس كاينين دي ديبلوم اوفر برايس اس فاك او بيان سور كاين دي ديبلوم كيصلح والو اوفر برايس اس فاك تقول لي ماستر ديال الماركتينغ سوي 16 مليون 20 مليون نو نو اسمح لي يا صاحبي 20 مليون لما عارف شحال كاين البريفي في المغرب شحال كاين البريفي نسيت انا كاين ما بين كاين من نقولوا من ثلاثه البركات ما عرفش شنو هو العام لا حيد علي داك المدارس زيكول دو ماد يا ما عرفش كدويش على المدارس الفيلا طالق عليه ابارمون يلا ما يلا عرفش هذا العام قال لك شحال لا شو سي ولو اس سي بي والسنترال غيحلوا بحال شي فيليال في بنغرير ما لقاو فين يحل لا باغيين نوضوا بنغرير فهمتي باغيين نوضوا باغيين نردوا في بنغرير في ليشوديون بحال شي فران بالاخوان بوردو وغيجيبوا له بنادم عنده ان بوفوار داشا مقدر حيت قادر يخلص جوستومون عام تما اللي ساوي تما عام كثر من 100 مليون سنتيم مغربي باش يدخلوه تما وان ميم طون يحرك المدينه شويه حيت بنغرير الصاط راه الدص فهمتي و راه الدص بنغرير راه الدص راه ليترالمون الدص كاين لو سي بي صافي وكاين المشكل ديالنا في المغرب هو ما عندناش نفس السيستيم ديال الامريكان اللي نقدروا نكومباريو بين الجوفرمنت انترفينشن مزيان ولا مزيان ما تشوفش من الجوفرمنت انترفينشن في المغرب حيت دابا حنا كندويو على البيجي ديال ديكاس البيجي ديال ديكاس ما دخلينش في ليزيكول بريفي بحال تقدر تقول اجي شنو اجي حيد الجوفرمنت هادو الساط راه دي زونتربريز راه ماشي واه علاش تقدر علاش ما نقولوش حنا اجي حيد لي البيجي ديال ديكاسون بريفاتيز الرزاق كامل ولا عندو رزاق باش يقرا ولا ما عندوش رزاق وغتخلي لا لوا ديال لوفر لا دوموند غتلعب الا مشيتي بهذا البوستولا راه حتى واحد ما يقراص واه هذا هو المشكل حتى واحد ما يقراص شكون قادر يخلص الصاط الثمن ديال فورماسيون سوبيريور في المغرب واه المشكل فورماسيون سوبيريور في المغرب لا صالحه بالفلوس اصاحبي راه فورماسيون سوبيريور بوبليك ما كتحط فيها والو راه عندك كود لافي بوندون 5 اون لا قريتي ماستر راك مقود سوي فوق لما كتميستر عليه الله فين هي الطوموبيل بصح شوف نقول بلي ستاندار ديال المغرب اللي ما ميسترش عليه الله ما كراش راه مكيوشدش الباك اصلا راه مكيمساليش انا باقا عاقل المهم ما نقولش لكم فين كنا كنقرا وانا باقا عاقل البشر انا كيقرا معايا صاحبي فورماسيون سوبيريور ماستر في الاخر وبلا بشر كان كيضرب ستايب صاحبي في لوطوروت باش يمشي للمدرسه دونك الدري اصلا ونزيدوا لك واحد الحاجه اخرى ميديسين في المغرب شحال 10 سنين ميديسين 10 سنين هو سباسني جينيراليست واه على بده غير سبيسياليز ديال بين الا ما كنتيش حمار ولا كنتي شفتو ابيني وبينك العاود راه تصور 10 سنين ما درتي شي غوف شي غير اللايف ستايل ديال جينيرال ميديسين واه ماشي شي لايف ستايل شي لايف ستايل ما غير لا روتين ديال جينيرال ميديسين كون عندك سيرفيس مارش جمراش في السيمانه خصك تاكل خصك تاكل خصك دير بلاصه خصك تصاوب شي لعيبه ترجعك لداركم من بعد ما فهمتش انا زين راه لا فاكولتي ديال ميديسين راه كاينه وصل للكازا ما نعاودش لك كاينين شي مدارس في المغرب في كازا سورتو وصاط راه تقريبا مقالين شويه ويحطوهم في ليساس راه ما خص راه طوبيس ما كيوصلش ليهم العاود دابا الدري دا غيقرا 10 سنين تصور غيقرا 10 سنين با ما ميسترش عليه الله باش غيوصل للمدرسه اش غياكل امتى غيخرج وتصور الدري عنده 10 سنين راك دخلتي في لي 20 غتقرا من 20 عام حتى 29 عام ملي كتشوف اللعيبه ديال ليجوكاسيون سوبر في المغرب اوبجيكتيفمون زعما ماشي اوبجيكتيفمون كاين زعما انديبوندامون ديال داكشي اللي كيقولوا لك ان اسبري كريتيك اش كتلقى لي زيكول بوبليك جينيرالمون فين كيكونوا في دي زون ليميتروف حدا لوطور لا فاك جديده راه جات حدا لوطور هذا ناسيونال
هادي تشوف ساطور هادي تشوف هو راه كنقول هو انا بيرسونيل مون ما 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 كنت ديما كنعاير لي دوكاسيون في المغرب سيستيم ايدوكاتيف في المغرب ولكن راه ما في برا راه واخا راه ماشي احسن راه كذب عليك الدار ديالي انا جاي انا صافي نمشيو صغير هادو هنايا الصاط بناو ماشي لا فاكولتي شحال هادي بناو مصاف في 18 سنه لا وانا كاينين دي غوتور ديال الباشا كيقراو في الفاكولتي كيقول لك فاكتا باصات كاين الفاكولتي في المشاكل اللي كنا اللي كنشوفو في لافاك في المغرب راه اون كيلكو سورت كاينين هنا غير شويه مكلمني شي شويه ما مكلم ماشي تما مكلمني غير حيتاش كاينين في الباصات مي سميتو جريس از نوت جرينر ان ان ذا اذر سايد في ميري كان صاط شفت شحال من مره صاط دي دوكيومونتير كيقول لك باش راه صاط اي واز بيتر اوف نوت ان ذا جيتين ان ايديوكيشن ان كوليج ايديوكيشن واش جست صاط شنو كتقد راسك ماش لون ديال اللي ما تخلصش على لون كتكونتراكتي 5 سنين قبل لا فان الفورماسيون ديالك كتخلص لا فورماسيون كدوزها كاش تخلص فيه ديك تخدم فهمتش ليتيرالمون علاش القلاوه ما كاينش شي بنك في العالم باش نقول لك غنعطيوك هاد الساط راه التويشن راه العربه راه يونيفرسيتي اوف ريون مي تشيكيت التويشن ديال 30 مليون العام واخا حيت باكد باي ذا جوفرمنت هادشي علاش كاين 30 مليون علاش هما يسبيرميت دو فير سا يطلعوا التشالنج للدرجه راه ماشي حتى باك باي ذا جوفرمنت راه لون سماك راه بحكتي اوبن ماركت فهمتيني ما خصك لون 30 مليون هاك ولا الا كانوا بحال هكا راه هضره اخرى كانوا بحال هكا راه بحال هكا لا كريز ديال الساب برايم المشكل ديال راه كانوا وسط راه لون في امريكا راه تسطي راه كريدي راه خصك حتى شي غارونتي باش دير كانوا كيتباكاو على الهضره ديالك ميم با الفاكت فرنسا فرنسا الا بغيتي تكرد ليموبيلي بغيتي تمشي تاخذ ابارتمون خصك تجيب ابور خصك تبين سي دي ولكن تقدر تلقى شي بنك اللي تسيدي معاك شي باك دو ديابل اللي يسيفط ربك الحال وي ولكن ماشي كلشي ولكن المشكل في امريكان لونز صافي يعني تصور تكون بول ديال طرابول ديال لونز ديال التويشنز باش غاشولي بول غاشولي بول نهار ما بقاش الصاط سولفا وا دور بلان نقولوا بلي هاد العام مثلا حتى واحد من التويشنز ديال 5 سنين ديال بنادم اللي سالا فورماسيون ما يخلصهمش ما سولفا علاش قبل الكوفيد لا قبل البلاء لا قبل واش غاش تكون وخويا هادو مشكل راه الساب برايم ساول لابو ديال المسكين كانوا كيصيفطو في الكريدي ايموبيليا بيتشو شيف كان بريديكت هاد اللعيبه لابو لا كان بريديكت او كان قاعد ريح في دي كون في سيمينار مع الناس اللي كيخرجوا هاد اللونز هادو وكانوا كيطلعوا عليه ليترالمون كيطلعوا عليه واه صح ملي كان واحد اللي باقي عاقل في هاد اللعيبه اللي شفت انا كان واحد اللي سولو و ان طون سيريو قال ليه واش انا خصني نعاود راسي ما نعرف ورك من هنا عامين بعد لا كريز اللي قلتي نتاعك اللي كاين قال لي ما اي هوب نوت ولكن بالفاكتس اللي كاينين دابا هادشي اللي كاين ماشنا اش غادير لك كتعطي صاحبي لون لواحد كتقول ليه بلي دار غتبيعها غتشريها بعدا ماشنا المهم تاع المونطون غتبيعها دو فوا المونطون شري شي بيه من عامين وما عندكش فلوس ورا هذيك بلا ما تدوي عليها ما عندكش فلوس علاش اللون كيخرجوك الهربا كانوا دي ستريبرز عندهم ثلاثه ديور اصاحبي ولا ما عمرهم ساكنين فيها فوالا ما عندكش الصاط تلي فون باش تمينتينيها ما عندكش لي فون باش تخلص لا التاكس لا تخرج عليك تصور 10% لا 20% ديك لابول ما يكونوا سولفابل في لي زيسيونس ديالهم باخ كريز ايكونوميك والمشكله دابا الساب برايمز راه عايشين راه سحبوا برودوي ديلي تاعهم من الماتش واش قال ما مشاو لا سورس ديال البروبليم غير بحال داك الشيء باكا وكاع الناس اللي كانوا جوست ما شراو دوك اللونز من بعد ما تباعوا ثلاثه ولا اربعه د المرات انا فهمتش انا علاش واش هذا كان مقاود على هاد القلاوه هاد البروجي ديال الصب حيت كانوا كيلوني تاع وكيبيعوا لا كريونس اللي عطاك فلوس كيبيع لا كريونس ديالك
كيبيع البنك اخرى اوبن ماركت كيبيع البنك اخرى كيبيع البنك اخرى رجع برودوي فينانسي واش هاد المزال راه غلط بصح كيبغي شي هاد الصداع راه كومبليكاو تيلمون برودوي فينانسي كو ولا اتراكتيف للادر بانكس وبداو كيبيعوهم البانكس في المارت في برا في سكوف لي بيس كوندينا هادشي كامل ما كانوا دايرين لا هاج لا اسمي اش كيسميو الهيجينغ ما كانوا دايرين لا هيجينغ لا والو ما دايرين لا هيجينغ لا والو كانوا كاع كيطلعوا كيكذبوا كيفالسيفيو الريبورت ديال الريسك كل كاع داكشي اللي غالي الريسك طبعا كان شي اورغانيز فينانسي ماشي في الانجليز كيحاول يحسب الريسك ديال لي بانك واخا ما كنتش اكسبوزاو للعباد لي بروجي ديال الوالو اللي مساوين والو ماشنا اللي كيبان لك في الوراق مزيانين كانوا دي بانك في الانجليز مثلا كيطلعوا كيكتبوا في الريبورتس ديالهم ديال الاورغانيز فينانسي اللي كيجيري جوستمون الريسك اللي خارج من هاد لي بروجي ولا من الريسك اللي كيتش اكسبوزاو ليه لي بانك بقاو مطلعين كيما بحال داكشي لاغريس كيما لاغريس طلعها شاف الفاينانس ديالو جلو واحد النهار بنادم عاق بها بنادم عاق بها اونانتير عاق بها اونانتير بنات ليه دايزة بدكي يلعب فيها مين بدك يلعب فيها تش اكسبوز اكتر ريسك دخل دي كوميسيون مقدرين ولكن من بعد امبلي في غير لفه ديال الفينال اللي هو لاكريزي صار وتحية للمغرب حيت ما حاسناش لاكريزي مزيان علاش؟ حيت مارشي فينانسي ديالنا اللي باسي ديفلوبي باش يدخل في هاد الحزاق هذاك وا الى طرا دابا نقاودو السوايع نو دونك الى فوند الدولار مع ليبراليزاسيون ديال الدرهم راه الى فوند الدولار نقاودو السوايع علاش راهي ديبريسيون الدرهم شاو علاش الدرهم ابارامون ليبراليزا نسيت اللعيب ديال ليبراليزاسيون ديال الدرهم نسيتها ليبراليزاسيون ديال زعما بلي الكور ديالو مبقاش فيكسي بلا مبقاش فيكسي ولا ليبر ولا فلوطا سمينا بحال هكا فلوطا زعما الكور ديالهم الكور ديال الدرهم ان سوا ديبوندون ابارامون على اليورو والدولار حيت هما بحال داكشي لي ترانزاكسيون ماجوريتير اللي كيداروا من الدرهم علاش ما كيطلعش لينا فوركس اللي كانت ليبراليز كيفاش ما كيطلعش فوركس ما كنشوفش سميتو لا بوسيبيتي ديال تشورتي ولا تباي في الدرهم واش شي صات ماشي دوفيز ماشي دوفيز برينسيبال ماشي دوفيز زعما اللي غادي يكون فيها دي فلكتواسيون اللي يخليوك تسبيكولي فيها وتربح شي حاجه فوري كاين غير خمسه ديال دوفيز لي برينسيبال نو فوالا هو اصلا فوالا انت شوف بحال داكشي دولار نيوزيلندي برينسيبال لا مبقاش عارف والله ما قلت المهم ماش كاين شي شنو لي برينسيبال كاين فرانسويز كاين اليورو كاين دولار كاين الين يوان ديال شناو كاين ولا ما كاينش شكون عقلاش هادي مقص الفوركس المهم ضروري يكون المهم ولكن انت كتشوف بحال داكشي ما علاش يكون علاش يكون برينسيبال قول له فوند دابا الدولار غادي امباكت ليكونومي انترناسيونال كامل الا فوند الدولار غادي فوند شي لورو غادي فوند مع الدرهم حيت التليفون ديال لورار شكون اللي تخاور شينو الا فوند الدولار شنو هما تخاور علاش الصاد علاش تخاور شنو عندهم غير كريونس ان سوا هما اللي كريونس راه ما كانش امريكان صولا راه يدون فيه ولكن ان سوا هما اصلا بحال داكشي ما مبازينش على الكور ديال اليورو والدولار باش يحسبوا نو حيت لقيتي لا فوند الدولار دونك ليكونومي امريكان غتفوندي الا فوند الدولار غيفوندي مع البترول غيفوندي مع البترول غيفوندي مع بحال داكشي لي زيكونومي ديال كاع لي زيكسبورتاتور لا ولكن تسنى حنا بغينا نشوفو الشينو نشوفو التشاينيز لا فوند الدولار فوند البترول فوند حتى كامل ليكونومي امريكان غتفوندي ياك لا شكون هادي كونسيكونس ديال ان ليكونومي امريكان فوندات فوالا شكون اون كونسيكونس ديال ان ليكونومي امريكان فوندات دونك ليكونومي امريكان فوندات دونك فيدرال ريزيرف البنك كل ما ينجحوا مو مال كل ما يتيريو فراس ما ليناش دونك خونا ليطا امريكان اون كلكو سورت ما يكون سولفا بارابور كريونس ديالو اللي لا ديت اللي عطاته راشين حيت لاشين راه شاريه تقريبا لا ماجوريتي ديال البونز اللي حطاهم الستيس وان سوا ان سوبوزون كو فوند الدولار صرا شكون سوا كونسيكونس ديال التروازيام ابيزود سوا الكيرا سوا كونسيكونس ديريكت ديال السيفيل وار في امريكا فهمتش لا ولكن الشينوا غيتخاوروا حيت لا ديت ديالهم ما تخلصش
بالدولار باش نباكي، ما نباكيش الصاط بالغوفرنور، نباكي بالميليتري باور ديال امريكا، ونباكي بالمارشي بيترول. سوفرين نيشن اصاحبي، سوفرين نيشن. سوفرين نيشن هضره معاك. سوفرين نيشن اصاحبي. عندهم نوكليير سابمارينز بوستين في المارش ديال حدا الشناوه، واحد الروسكو، واحد القلاوي كاع. في الاندين، اندين سي. حاطينو في الاندين سي. الاندين كامب. الاندين كامب. لي بورتا. كده اصلا باش الى فوند الدولار شكون سيغمون لون ديدو سوا كون تي فاي فوند الدولار عرفتي اش غيديروا؟ كاين واحد ديكتاتور في واحد القنت ما جبناش القنت الاول، سوا النوكليير وور سوا السيفل وور في امريكا. السيفل وور غطرا في امريكا ماشي على ود ليكونومي فوند السيفل وور ليكونومي، ولكن اشكون كونسيكونس ديال نو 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 انا ما كذبش عليك، انا البات لي سيفل وور في امريكا غطلع بهذا البروغريسيزم ديال الاخرى، هذا الووكنس ديال حاشاك خاصها الهضره ديال الزبي اللي ولات في امريكا، اللي ولا كيقول لك اخويا لا ساطا ضربات لي تريس راه كتسمى كالتشر ابروبريشن ديال البلاك كوميونيتي دونك شي از ريسست. انا بات لي سيفل وور غطلع غطرا بلوتو ماشي سي باس سخا با اون كونسيكونس ديال ليكونومي امريكانه تفوتي اصلا دابا المشكل لا ماشي لا بالعكس انا اللي بغيت نقول لك وانا سيفل وور اشكون الكونسيكونس ديالها هي ليكونومي اش فوند حيت سي نورمال ما عرفتش نعرف ما يمكنش بلاد فيها سيفل وور تبقى اصلا دابا راه باغيين نطبقوا السوشياليزم دابا اغلبيه لي ديموكرات قال لك لا حنا بغينا نطبقوا السوشياليزم اصحابي الكابيتاليزم ما بقاش خدام لينا الفري ماركت فاك فري ماركت وال الفري ماركت لا لا يخرج عليهم ويمسال ديالهم صافي لا راهو لو باسلين ماشي تاكسيشن ماشي المهم سوسياليزم بلا فورم اللي كي اللي كي اللي كي بروتيستيو على قبلها هادشي اش غيطرا ولكن سوسياليزم سوا اللي بغيتي ديرو بحال اللي كنتي مارشي على فيرسيون اوروبيان جو بونس كو سو سري فوزا في امريكا ماشي سوسياليزم شي خرا ما يقاص ما اونسوليه راه ديجا كاين داك البيتشر تشيف كيقول لك سوسياليزم طبق في باش يغوميدي ولا كريز 2008 ولكن كيفاش طبق ما عطاوش الصات العاقه ديريكتومون لي زانديفيدو طاو لي بانك ماشي اللي كيقول لك تشوبي تشوفي هذاك ماشي سوسياليزم هذا ماشي سوسياليزم هذا خونا مول البنك اوف امريكا كان كيتعشى وكيلعب الغولف مع خونا مول الفيدرال ريزيرف وقال لي اجي عشيره قوتي سوا اجي نعاتقك هذيك عباره عن عشيه هو ستيك هاوس لعيبات كان سوا لاك ديال انك تباكي مع شي واحد اللي عن ديفيكولتي فينونسيير كو سوا ان انديفيدو اون بيرسون فيزيك ولا اون بيرسون موال البنك ماشي بيرسون فيزيك البنك عباره عن مجمع ديال العاقه مجمع ديال العاقه شاف انا كنكونسيريس بانك كا بيرسون فيزيك لا شنو السوسياليزم وانا شي واحد اللي مقاود عليه غاش بشي غاش يعاونو بلا ما يدير لك هو ما عرفتش كرياسيون ديال عطيو ميتا السوسياليزم كاين ان غوس ان فهمتيني واحد احسن فورم ديال السوسياليزم ديال فرنسا ليزالوكاسيون ديال فرنسا سي با فيا سي با فيا بلاش راه اكبر شكون اللي كيخور لهم البيدجي ديالهم هو السوسياليزم ديالهم شكون اللي كيحوي لهم بيبي وصاط راه اصلا ماشي كيحوي لهم بيبي ولكن كيخربق عليهم البيدجي كيخربق عليهم البيدجي صاط واسمح لي الا كنتي صاط الا كنتي البيدجي ديالك كيتحول دونك لا كرواسونس ديالك كيتحول دونك البيبي ديالك غيتحول دونك اصلا لي زانفيستيسمون ديالك اللي غادي ترجعهم بالفنتين الفالور اجوتي اللي جابت لك ليكونومي ديالك ما تقدرش تانفيستيها مثلا في لاتيك في المارشي هادشي ان تيرم بروت ولكن احنا نقاوض السوايع دابا في البوليتيك ديال كوريكشن ما نقولكش علاش نقاوض السوايع علاش في النازي جيرماني واي في النازي جيرماني شنو هما النازيز هو الناشونال سوسياليست بارتي ولا ماشي شنو دار اي قواد ما خدامش كتنوض ربو يخدم يدير شي قلوة زوقناش ان سوا كاين العاقل اللي كيشد كاين موراها كاين ان ايفور كاين طرافاي كاين اون كرياسيون دو فالور ولا اون فالور اجوتي ملي كديرها بحال هكا كتصدق واخا بنادم يكون كاعي بنادم ماعرفش شناهو غيكون محامش راسو حيت نتا ماعرفش شتي شي واحد كان باغي يكوز في حياته هو داكشي اللي ربك تنوض تحفر اليمين في ماعرفش في الجبال غتنوض تقاوض
كاش وصل بحال هكا للبلان امبلو البلان امبلو اللي كنا شفنا ولكن صعب فليت با لا فري ايكونومي صعب وبيان سور صعب فليت با لا فري ايكونومي حيت لي نازي من داروا هاد اللعيبه اللي نازي هاد اللعيبه ياك بناو الاوتوبان كان فول امبلويمنت ولكن صعب فليت با لا فري ايكونومي حيت سا طون كيكو سور سي سي دو كومونيزم صعب سي فورس سي فورس لا ما كانش كومونيزم لا ما كانش كومونيزم كان سوسياليزم سوسياليزم محلي سوسياليزم وا من ناحيه الكوميونيزم شنو او ثاني او ثاني حيت ما كتطبقاتش واي الفول ايكونومي خدامه ولكن راه بحال الاسكلافاج جينيرال او ثاني ما كاينش الفريدم ما كاين حتى شي نوع ديال الفريدم دونك خصك عندك واحد المول دايرها ليطا خصك تمول عليه دونك المشكل هنا او ثاني كتقدر تنوض عليك صداع من واحد الناحيه منو انقلابات من الصداع نوض ربك صداع ولا هذا المشكل علاش تموتيفي نقولوا تزيد جيرمنز في اللوقيشه هذه حيت كانوا جوستمون يلا مهاجين لا بروميير غير مونديال عاوتاني عاوتاني كان عندهم واحد الفيكتور فيكتور ديليكونوميك في الحرب دونك لاندستري كانوا جوستمون كانوا جوستمون جربوا بحال قلتي الكومونيزم جربوه في فيمار ريبابليك طيب ريبابليك فيمار اللي قلت لك هذوك كانوا اللي داروا هاد ريبابليك هذوك كانوا اصلا كاملين كومونيست واو اللي كاوتيني بوبوليسم داك كتكون عايش القهره صاحبي كتولي فنتيني عندك واحد وراه غادي يعيشوا القهره ولكن اون ميم طون صاط ما عرفتش ولكن عندك ميشا بحال داك الشيء ما عرفتش انايا شي واحد كيبان لك انت عارف في المونتوراج ما باغي يدير التقلوه في حياته ما باغي يدير التقلوه في حياته انا خويا من الناحيه سوقو هذيك باش ياكل الخبز سوقو هذاك سوقو هذاك ولكن اون سوا ستاتيستيكمون باغون عندك انت ما عرفتش انايا انت كديسيدي البلاد ديالك فاشيستيكمون باغون داك خونا كيتقبل لك الورقه واه كيتقبل لك الورقه ولكن اسمح لي اسمح لي واه كاينه ثقبه في الايكونومي خونا ما كيزيد حتى شي ما كيعرفش شي فالور اجوتي في الايكونومي ما عندوش كودا كود في ولا كودا شاب شي عاوتاني انفيستي في الايكونومي باش ترجع لك العقل تدخل لك الايكونومي المشكل الوحيد هو انه هاد الناس عم خصكش تعاونهم تعاونهم ماشي ما قلتش ما تعاونهمش اذا بغيتي تعاونهم اون سوا خصك تعاونهم في الترابيه خصني نتعاونهم في الترابيه في لانسيرسيون برو في لا فورماسيون خصك تعاونهم في الترابيه تعاودهم في الترابيه تعاونهم في الترابيه هذيك هضره اخرى خصك تعاودهم في الترابيه نو اسمح لي اسمح لي حيت انا المشكل اللي عندي انا شومور انا مزيدني ما ناقصني وي طونك ما كتخلصش عليها صاد دي زالوكاسيون وي اكزاكتلي فوالا بحال فرنسا فرنسا شنو المشكل ديالهم بان شومور اصلا ثقبه في الايكونومي زايد عليه انا ديبونس خرج من البيوتي ديال ليكونومي وات ذا فاك خونا مزيان تاع قالو البارتيسيپيشن ديالو في ليكونومي نيجاتيف هو نيجاتيف اون غرو بنادم خور كيخدم بلاصتو ومريح مكوز وكياكل شهر بنا كياكل شهر اغلبيه البنا بشار اللي كاين هنا بلا ما نقولوا اون سيمو عرب وعوازه كيشدوا لي زالوكاسيون كيضرب 3 شهور كيعاود يخدم واحد شهر شهرين كيعاود يجي يضرب 3 شهور ديال الشوماج خونا كتلقاه دار بلاقه في يدي خونا كامي شارب نعس واكل فايق ما عندوش مشكل في الحياه و ليطا فرونسي بلا كيخلص عليه نو خويا انت شومور ما باغيش تخدم وجلس تقاول ما ندير معاك حتى شي حل بغيتي تخدم ما بغي خرجتي من المدرسه ما بغيتيش دير لوف بيبيتي ما بغيتي دير فورماسيون برو ما بغيتي دير فورماسيون انيسيال ما بغيتيش دير باك ديالك هادي لا فيزيون هادي لا فيزيون نقولو هادي لا فيزيون نقولو ليبرال انا كنامن بالليبراليزم الفري ماركت الفري ماركت ديال انصو الفري ماركت هو يكون لا فورم لا بلو بارفيت ديال الكابيتاليزم فوالا اكزاكتو اللي كون كانوا مطبقين ليترالمون فري ماركت في امريكا ايام السبرايمز ولا كريز ديكونوميك ديال السبرايمز ما كانوا حتى واحد غيصوفي شي قال واحد شتو بيك تشوفي ما كايناش هاد الهضره حتى ديك داخل فيها البوليتيك اوفوا حتى جوستمون البوا ديالهم يقولوا غير في ليكونومي امريكان كان مقدر إذا خلاهم يطيحوا غادي يكونوا هادش امباكتاو واخا هي سور لون تيرم راح حسن لهم يخليهم يطيحوا حيت جوست ما خدنا قوض السويع كان خاصهم يتحاكموا كاع ولكن ما خلاهمش يطيحوا حيت خافوا جوست ما لي ستاتش ستاكس لا انا اسمح لي سوسياليزم المشكل ديالي ما واش ولا كان اوباما في السبرايمز سبرايمز كان بوش يلا سال الموضه ديالو ودخل اوباما ريكوبير امريكان من يلا كانت لاتري مي بوش طرات في فقيتو من المشكلة الصعب المشكلة هو السوسياليزم بالنسبة لي الكوميونيزم السوسيو المهم ليفت ليفت بوليتيكال ثينكينغ المشكل ديالو هو باغي يعاون شي واحد ما باغيش يعاون كرة علاش انا نعاونك وانت ما بغيتش تعاون كرة خصو تعاود الترابية ماشي تعاود ماشي تعاون هذا البشر بلا بوغفو في المغرب كيقول لك والدولة والدولة ما دايرش لينا وانت دايرها لكرك هذيك غير فيك شي ميزاسيون هذا هو المشكل دابا طاري في ميريكان كي البلاك كوميونيتي ايوا سورتو البلاك كوميونيتي ملي كتشكي سيستميك ريسيزم الحل باش تزيد في الحياه هو تجمع كرك وتفق صباح وتلقى خدمه
وتمشي تقرا ولا تدبر على راسك واه راه صعيبه ولكن راه هذا هو الحل الوحيد سي لافي راه ما يمكنش تعدك 30 مليون مواطن غتعاون كل واحد فيهم وغتعطيهم كلهم الفلوس راه ما يمكنش 30 مليون دافلوك على المغرب ممكن يقولك 300 مليون راه شفرونا في رزق تيش عندك في المغرب شي شفروك انت كاع تيش عندك كاع لك وحقي شنو حقك اقطع حقك شنو حق عندك كاع هذا غير الانتايتلمنت الانتايتلمنت اسمح لي ما الدوله ما كتقول ما موقفك في شي حاجه وي سيستم ايديوكاتيف فاكت اب الانفراستركتشر فاكت اب ولكن خصك تمشي تدبر على راسك خويا راه كنعرف انا بشار جاي من العروبي جاب بيكالا من العروبي يا ما جا من بلاد تيش الحيت يا ما جا من العروبي انا ما عندنيش جاب بيكالا خد كراوسات الخضره ساكسيس ستوري انا كنعرف واحد جا صاحبي جا من العروبي ما عارف يقرا ما عارف يكتب كاين سكسيس ستوريز بزاف وكاين ان سول كان اللي عارف انا ديال البلاد ديال الغوفرنمون ولا اللي طوقف لك دار لك العود في الروايط واه مي فهاد لو سول كان اللي كنعرف انا هو خونا مول اسواق السلام سميتو لا عندي سميتو صفار ما عرفتش نمشي صفار ما عرفتش شي لعيب المهم خونا ديال اسواق السلام الصاد كان بحال داك الشيء كان باكا الموفمون ديال لو براسون ارا ديال لو 20 فيفري كان باكا يعني كان باكا الموفمون هذا بحال داك الشيء السوامب في المغرب ولا ديب ستيج في المغرب بحال داك الشيء حقد علي واتس ا فاكت اتس ا فاكت يا اتس ا باد وان ليتس نوت توك اباوت ذيس شي اوكي ليتس نوت توك اباوت ذيس شي قلت لك العاود ما كنتيش واحد غيوقف ليك كنعرف صاحبي بالسكسيس طورت يا بنان ندير كروسات الخضره سلام كروسات الخضره كرا محل في درب السلطان كيبيع كيلوطات صاحبي العيالات هذه اللي تيغال مان سكسيس ستوري ديال بعد سالا كرا الدوزيام ايطا كرا الريد شوسي ديال البلاصه مع البريمير ايطاج ديال الموبل اللي كان كاري فيه المحل كيلوطا وغادا خونا سكن في بيت وكرا الدار المهم خونا ما يمكنش تكون عندك سكسيس ستوري في هاد السيتويشن هادي زعما انك ديشي ماشي انا في الهبا ديال لي كاتيجوري ديال سي ديال لي كاتيجوري سوسيو بروفيسيونيل وانت جاي ما بديشيش دي ساكريفيس ما كاينش راه بنادم راه بدا كيتسطع باغي يبدا باغي يبدا بيرو انت ما قاري ما تقلو باش تبدا بيرو انت كتضرب فاني انت ولا ما اسمح لي ياسر ما الدوله ما خصهاش تعاونك الدوله ما عندها كي دير تعاونك الدولة يلا مقابلة لاطيت ديالها اللي عاطيها لي فيمي ولا بوك سونترا الاوروبيان فكا معاها انت اللي خصك تخدم عليك راه ما يمكنش تسني شي واحد يعاونك في الدنيا راه خصك تعاون كرك عاون كرك بعدا تشوف الدولة هذا ما من المقاري ما خاري ما فايق بكري مع الصباح باش يمشي يخدم ما قلب على خدمة ما حاط سي في ما خويا ما قاريش دير كراوسة الخضرة ما عرفتش شي لعيبة تقدر تدبر بها علاقك وبيع الديطاي يا صاحبي بيع الديطاي دبر على كرك او تو واحد صاير كنعرف ان شي وحدينا صاحبي كيفاق مع وارن بافيت كيفاش بدا وارن بافيت بدا كيبيع كيفرق الجورنال صاحبي كيفرق الجورنال شرب بيكالا ديديكت من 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 لونتربريز ديالو يلا صافي بحالك وما خصكش تكون قاري كاع ولكن سطاو في المغرب خونا فاق مع 12 وما جوج عطيهم 20 درهم ومقد يبيع حشيش وما كاين يبيع كارون ما تخديش قهوه بها مسد راس الدرب وا ترى شفرونا في راسنا حتى اش من رزق عندي الموك يشروي حتى راسك علامه صعبه الناس شفر شي راسك وصافي شنو حتى ما دير والو في حياتي وواحد عندنا في الدربه قاعقل عليه الصاط او بغيش يخدم قال لك لا نبغيش نخدم شنو هو الحلم ديالو كبغي يطيح على مرا ملعقه بالصرف عليه ودي بنادم راجل دخلني على الله بنادم راه المشكل راه ما بقاتش في ليكونومي ديالنا ولا بقات في الدوله ديالنا شفاره راه فين مشيتي كاين الشفره راه امريكان كاين رينكس ديال لي بيدوفيل راه الاي بي سي اللي كيعرف فيكم اي بي سي راه يمشي يقلب راه كوربسيون كاينه في كاع البلدان المشكل في المغرب هو ما عندناش الاكاونتابيلتي فاق صباع دبر على كرك قبل الدوله عليه وزبي وكاع ما لقيتي من المغرب ما عجبكش الحال واز قلعوك وحرق ولا شنو دير مو مدبر على كرك ما تدبر سورتو السكيلز شو باي دبي فوالا اكزاكتومون ما عجبكش الحال في المغرب ومابقاش تبكي قلعوك وسير تقاود لبلاد اخرى وشوف شنو عجبك قلي بغيتي تجلس في المغرب دبر على كرك اخويا جلس بيع الديطاي شوف شنو دير ما بغاش نقيب انا ما عطاونيش حقي شنو الحق عندي لامك يعطيوني جملت كيش كيدوب على بنتي كيقول لك
وا هذاك الوزير عنده رولز رويس عنده مرسيدس ولا عنده شركه هو تلقى حبس بغيتي شويتي سوق توينغو دبر على السكيلز وصافي سالينا خونا عنده العاقه قديمه علاش تحسدو بها واش كنتي كتنوض بحال كيشي كيقول لك هذاك راه جدو كان بحال كنتي رحال تريتور وولادو راه لاباس عليهم وانت كنتي كتفيق في بلاصه رحال مع 6 الصباح طيب الخبز وبدا نخدم بكري لا نخدم بكري دونك الله يسهل عليه والله يسهل على ولادو تخدم بكري وولاد ولادك راه يعيشوا في خير اجبكي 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 راه تبقى موسد راس الدرب شنين تولي تسنى امك مع الست العشيه تجي تعطيك 20 درهم وقديم التحيات بحال هكا اذا كانت لومبيسيون ديالك كتحبس هنا شنو ما فيني لومبيسيون على باش عندو لومبيسيون طوني بوغ تو شنو نقول لك خويا اش نقول شورتو في لاج في ليبوك ديال الانترنت ليبوك ديال الانترنت ما عندكش الحق تقول بلي انايا ما عارف تقل وحش ما قايش جماعة عارف تقل وحش ما بغيتيش تقلب عليه اكزاكتومون صافي صغيت لك طول ماشي انت ما عرفتش حقروا عليك ولا داروا لك شي حاجه راه ما حقر عليك حتى شي واحد شوف كيقول لك نهار كتقول انت بلي انت ما تدخل دون ديستان ماشي حتى ما تدخل دون ديستان ريليجيوزمون بارلون زعما انت تقول بلي ما طراش لك سيدة ما طراش لك سيدة ولكن الاكسيدون كيبقى معاك كده ولكن الا كنتي كتقول بلي انا داير بحال هكا حيتاش ما عرفتش شي واحد اللي عمرك شفتي عمرك دويتي ما عنده كان امباكت ديريكت هذا لا حياتك كتقول بلي هذاك خونا حيت هو داير العاقه انا ما عندي هو فوالا اكزاكتو وات ذا فاك جوستيفي عليك ما كاين كان ارغيمون كي تيان لا بوز بزاف يقول بعد هذاك الشيء بحال هذه الهضره ما كايناش هذيك تسمى دابا غير ليغلي صفروا الباشا وراه سيدي غالمون صار بيتي واحد فاق الصباح بكري ضرب تماره ولا حنا نقولوا كاع ما فاق بكري حنا نقولوا حنا رشيوي ود القحبه شفار ماشي رشيوي لا نرضوا الهومان لابريميتي اصبر ندير هذا البوان الصادق نقولوا حنا رشيوي شفار ود القحبه ودار العاقه ولكن علاش دار العاقه حتى ود القحبه عنده واحد الادفانتج عليك علاش حيت مريقل ود القحبه وكيفكر كيفاش يترشوا ويشفر كي تكون مريقل وقلب كيفاش ترشوا وتشفر ولا كنتي باغي الحلال سير ضرب تماره ديال بصح ولكن either way make fucking money حيت خونا راه ماشي رشيوي وشفار غير هكاك راه ذكيون كيلكو سورت وكيقول لك if you're born poor it was your destiny ولكن if you die poor it was your choice your choices ياجي ماشي ماشي مكشبش لك الفقر ماشي عيب الفقر ماشي عيب الفقر فريمون ماشي عيب لا هو انا شكون مبقاو دابا ضربك تسنى امك شراك 20 درهم باش تقدر هذا هو العيب الفقر ماشي عيب تقدر تكون فقير وكتضرب تماره والله يحسن العون كل المشكل هو نهار كامل انت كتشك الشكوى الله وندير الدوله فعلوني وشفروني في راسي فين هو رزقي ما عندك الرزق باه ليا اخويا انت ما بغيتيش تزيد قدام لا اخنوش لا بنكيران ما داروا لك والو هذوك الناس راه ما عرفش كيديروا البروكر انت شوف كرك دي فراسك دي فكرك شي حاجه اخرى لا المهم اخنوش عقاري شويه واو ولكن زاد في العاق جد في العاق علاش حيت جدو دار شي حاجه اش دار لي فور لي فور او تاع اخنوش سي با اون ابسولومون زعما لي فور ما عرفش اون سون باليك وي شوف حيت الرشي وشفار لي فور اللي درتي كسا سو ان كونتاكت ولا ما عرفش شنو انفستيسمون ولا ما عرفش ما عرفش طاح شي لعيبه انوفاتريس ما عرفش درتي ولكن لي فور اللي درتي راه درتي راه سي ان فور راه ماشي كنتي مريح في داركم جاو دقوا عليك قال لك راك مريع واش تمشي تقلب شي لا اسمح لي الرشي وي تو راه كيدير اي فور انتيليكتويل اسمح لي الرشي وي راه مشى يجي يكون شفار خصكم ريقل وتكون قافز وتكون شحال من حاجه حنا ما نقولوش لكم سيروا الهرشي ولا الشفار كي بنادم تيك ريسبونسابيلتي اوف يور اون تشويسز هذا هو الليبراليزم ديال بصح فوالا اكزاكتلي الليبراليزم ديال بصح هو ماشي لا فان جوستيفي لي موايان ولكن لي موايان اللي كدير انت عارفهم بلا يديوك لا فان اللي بغيتي كسو سوا ماشين ان تيرم دو كونتاكت ان تيرم دو فورتون ان تيرم دو ماشين مهم اللي حيت جي كونتاكتي فورتون راه اصلا مجوجهم كيمشيو دو بير ولكن الا كنتي مثلا انت مقود عليك كابر مع الشنايب باك في الله حتى كابر في لي شون ما عرفتش كدير كتزرع البطاطا بطاطا حلوه زرع الفكوس ما عرفتش زرع الفكيه مهم خدام
هادي شكون هو المثال ديال شنو هو المثال ديال الليبراليزم بيوري بارفي ومنزي الشمال ولا ريافا خونا كيزرع الحشيش عارفو ايليغال ولكن الكونتيكست بوليتيك مخليه سوا ديزون ليغال و ايليغال ولا ليغال راه The game don't hate the play. خونا ما خونا ما بغيش government intervention. خونا كيبيع البرودوي ديالو. خونا ما تدخلوش فيه سوق عادي. لقى كيدير يدخلوا لوروب ماشي. دخلوا العلاقة وصافي المهم. شري كوفي شوب في امستردام كيفورني كارو من المغرب. جايب انجينيور اغريكولتور ماشي انجينيور دي لاغريكولتور باش يديفلوبي البرودوي ديالو. اون سوا خونا صاد اون تيرم انتربرونيا خونا مقود. خونا مقود. ترا كاع خدام الصاط بحال داكشي في الانترناسيونال خونا هادي لي ميثود اجيل صحيح ممكنش تكون خدام على الانترناسيونال وانت ماكش عارف دير تقالو اسمح لي ممكنش اون سوب واه الا نسينا انك جاي مارش شي نهار كان خاصك تقتل شي واحد ولا شي نهار كان خاصك مارش شناو هذاك ترشي شي واحد شي نهار كان خاصك تحيد من الكادر مورال حيدتي من الكادر مورال اون سوا جاي درتيها باش تسرفايف باش تسرفايف ليترال لجي تشوفها بحال هكا اوبجيكتيفمون هو اوبجيكتيفمون زعما ماشي اوبجيكتيفمون على اساس انك بنادم كتقول بلي راه ما خصنيش نحكر على الاخر ما خصنيش نضربو ما خصنيش نتشد عليه ما خصنيش ما عرفتش شنو شغلك هذاك تا موراليتي نون تونغاجري كو تو ولكن الا كنتي نتا لقيتي شي سوليوشن ان بروبليم راه ان سوا سي اون انوفاسيون ولا قدات دخل لك الاخر راه ان سوا عاوتاني راه سي نوت انوفاسيون كاع علاش هاد الشيء يقدر يضرب العاقة من زيرو اون غو فيما كان واحد طوك ما عرفتش شناهي تزاد شي في افغانستانيا ماش كان السوفيات كيف كيبومبارديو فيهم كنتي غادير العاقة بدل المونطاليتي اكزاكتومون كنتي غادير العاقة من الاخر باش نستاهلي هو راه فتنا ساعة واي فتنا ساعة واي المهم من الاخر يو ار ذا ماستر اوف يور اون فاكين ديسن من الاخر quit crying, whining, the sub. دولة ما دبش عنك. Once you quit crying, we quit whining. You are free. أنا أنتم ر الباص يقول لك أمريكان وبرا وبرا عرب أصله بدل ما طالي. American dream. إيش بدأ؟ بدأوا تفرقين. American dream بازي لأنك ليبراليز دبر كرك سوقك. انت يا امريكان دريم بدا بحال امريكان بازي على الكونسيبت ديال انك انت هو الماستر في اون فاكين ديستيني اترونجي كيجي الميريكان كيضرب تماره كيضرب شويه العاقه كيانفيستي ولاد ولادو ولاد ولادو غادا لا سيتواسيون كتحسن غادا الكلاس سوسيال كطلع وغادا صافي يلا اليوم يلا فاقش كنت كنتفرج في واحد اللعيبه وهاد اللعيبه دير ريبوبليكانز دير ريبوبليكانز كونفنشن كاين واحد خونا يهزي كيقول لك in one lifetime داز من الكوتن فيلدز ان طانك سليف للكونغرس هادي بحال داك الشيء هادي هذا هو الامريكان دريم من الاخر وخويا بغيت تسمي الامريكان دريم سميه دريم سميه شنو هو الفرق بينك وبين هذاك اللي كان غير حيت كان زايد في امريكا وانت اللي جالس كتحت ما عرفتش اش كدير كتحوي في كارك على قبل واحد اخر هو ان ذاك خونا الى ديسيدي انه هو اللي كيعرف اش كيدير هو الماس شوف اش ديسيدي وبعد هذاك راه بادي بناقص صبيه راه كان اسكلاب انت راك بادي ار فري مان في المغرب راه فري مان في المغرب هذا هو المشكل لك شي ربك تابع مارش تصاور مع شنو راه يدك فيه راه مزيان خطب امك لك شي بحال هكا اخويا شنو نقول لك اونسي هو البودكاست اخويا ترين باي داي بودكاست باي نايت يلا تشالله